ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له ولا مشير له وحده لا شريك له ولا ضد له ولا ند له وحده لا شريك له ولا مثل له ولا مثال له وحده لا شريك له ولا أول له ولا آخر له وحده لا شريك له ولا ولد له ولا والد له ونشهد أن سيدنا ومولانا وحبيب ربنا وشفيعنا وسيدنا وسندنا محمدا وسيدنا وسندنا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعاشروهن بالمعروف وقال الله تبارك وتعالى في مقام آخر ولن تستطيعوا أن تعدلوا بين النساء ولو حرصتم فلا تميلوا كل الميل فتذروها كالمعلقة وأن تصلحوا وتتقوا فإن الله كان غفورا رحيما
وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم استوصوا بالنساء خيرا فإن المرأة خلقت من ضلع وأن أعوج ما في الضلع أعلاه فإن ذهبت تقيمه كسرته وإن تركته لم يزل أعوج فاستوصوا بالنساء رواہ البخاری. اور سے دو کہ زنا بنا کئی نو حضرت ہندا اور فرمائی کہ او تزل حر آیا اصیل خدم زنا کئی ناشنا خبر ہے ہوگا. یعنی مقصد میں دار ہے کہ بزرگی اور ولایت پر نسلوں نہ ملائی گی دا تو بچکول ملائی گی سے تو گناہوں نزان بچ گئے. یو سڑے چچری آغاز زان دیر سنگارئی لنگ مثال بدر کم یو دیوال دے کہ دیوال کل بنیاد خراب سے دیکھو مسلمانانو مشرانو کشرانو رو دو بیمارے دو وجنا زما طبیعت ہم ناساز دے اور بجلی ہم نشتا نن پدے مختصر خطاب کے دخد د حقوق مبارکی ہوا تفصیلی بندی خبر کو. عزیزانو پا دنیا کی دو قسم حقوق تھی یو حقوق اللہ اور یو حقوق العباد. حقوق العباد دا دین دیر اہم شعبہ دا پا دے اعتبار ہم دیر زیادہ اہم دا کہ حقوق اللہ یعنی دا اللہ حق پا تو دے سر معاف کی گی. یعنی کچری یو سڑینا حقوق اللہ کی سکتاہی وشوا اللہ دنوں کی نو دا آگے علاج دیر آسان دے ذکر کہ انسان کلہم پہدی ندامتو کی توبہ و استغفار اور باندے ہوائی نپدے آغا حقوق اللہ معاف کی گی. لیکن دا بندہ حقوق دا سی دی کچھر پہاگوئی کی کتاہی وشوا نکپاہدی باندے دیر ندامت توبے و استغفارو اوے لیشی نو هغه گناہ معاف کی گنا چی ترسو پوری حقدار تا یا دہاری حق نو رسولے شوے او یا صاحب حق معاف کرے نو. حقوق العباد معاملہ دیر زیادہ سنگین دا او پا معاشرہ کی دا دین دیر زیاد غفلت شروع دے. من دا یو سو عبادات نوم عبادت یہ خیدے لکنون روجہ حج زکاة ذکر تلاوت تسبیح نفلنا وغیرہ دام دین گنو. لیکن حقوق العباد من دین نہ خارج کری. معاشرتی حقوق اڑو من پا دین کی سشے گنونا. بہرحال حقوق العباد دیر اہم شعبہ دا لکہ غیبت حقوق العباد کے داخل دے. کہ یو سڑے آسان مثال دے دا سرے لکہ یو سڑے خدا نخواستہ شراب کی نو ہر مسلمان چی لگن دی مسلمانی نو ہاگا شراب نجائز گنی اور پہاگی باندی توبہم اباسی اور دا کار بد گنی اور دا وہی کہ زدہ شراب کم نو گناہ کروں. ہو کچرے بلی و سڑے غیبت کئی نو دا غیبت والا معاشرہ کی سوک دا شراب اسکل عمرہ گناہگار نگن. حالانکہ لکسرنگ چی شراب نوشی گناہ کبیرہ دا
ہمدارنگی غیبت ہم گناہ کبیرہ دا، خو پا دے اعتبار غیبت تینا دیر زیادہ گناہ دا دا شراب ہونا، چون کے شراب حقوق اللہ دی، نو غیبت بل طرف تا حقوق العباد کے راضی، اور اللہ جل جلالہ دا غیبت متعلق دا سے عجیب مثال ورکرے رے، فرمائی چھے کم سڑے غیبت کئی لکسی دا خپل مردار رور غوخ اخری، نو دا غیبت گناہ پا دے اعتبار سرا دا شرابونا دیر زیادہ سنگین را، چھے آغا پتو دے سرا نماز کی گی چھے ترسو پوری آغا چاہ غیبت دے چھے کرے رہے آغا معاف کرے نہیں. بہرحال نو داد دین دیر اہما شعبہ دا حقوق العباد. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نہ روایت تے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تا یوزن صحابہ کرام تپوسو کو یا رسول اللہ ایوازنا ندا چی آغا 24 گھنٹے عباداتو کی مشغول رام، فرض منز، فرض رجا اور دہغین علاوان نفل منزنا و تلاوت ہم دیر زیاد کئی. دو فرضنا علاوہ پا نفلی عباداتو کی ہم دیر زیاد مشغول رام، دیر عبادتنا و تسبیحات و یا رسول اللہ داغی زنانا پبارک استاسو سرائے دام. امام بخاری رحمت اللہ علیہ پا ادب المفرد کے دار روایت ذکر کرے رہے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تپوس کئی کہ دا زنانا دا گوانڈیانو متعلق سنگرام پروسیان گوانڈیان تے خوشحال دیو کا نام حقوق العباد پورکیو کا نام. صحابہ کرام جواب کہ یا رسول اللہ گوانڈیان تے دیر زیاد ناراض دی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کہ گوانڈیان تے ناراض دی مداخذ بجہنم تزید. دبل خزی متعلق تپوس کی یا رسول اللہ وازنا ندا صرف فرض و واجبات ادا کی، زیاد نہ زیاد سنت مؤکد ہم ادا کی. ایدازنا نام نوافل و ذکر و تلاوت نکی یا رسول اللہ دے خزی متعلق سرائے دام. پیغمبر علیہ السلام فرمائی کی دے پڑوسیانو اور دے حقوق العباد متعلق سنگا عادت دے. صحابہ کرام عرض کی یا رسول اللہ گوانڈیان تے طول خوشحال دی. پیغمبر علیہ السلام فرمائی کہ دا زنانا بس ضرور جنت تزی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم یوزل دا صحابہ کرامنا تپوس کئی دا حقوق العباد اہمیت خودلو دا پارا اور دا وضاحت تولو دا پارا فرمائی اے ملگرو او آئے چتاسو تولو نزیاد فقیر و مفلس چاہتوائی. صحابہ کرام فرمائی یا رسول اللہ من فقیر حق چاہتوائیو چی سوک دراہم و دنانیر نلری آغسرا کھانے پینے دا پارا سنئی سہار اخری بگالے صدرک نلگی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی جناب فقیر دیتا وئی چی کم یو سڑے دا قیامت پا ورز باندے اللہ جل جلالہ پا حضور کی براشی. اللہ جل جلالہ حضور کی بات دیر عبادات فرضی روزی او منزنا او نفلنا و عبادات بے روڑی آرسنب مالا مالی خلق بدد اعمال سے گری تمنا بکئی تھی دمرا نیک اعمال زمین روے. بیا سے کلا حساب و کتاب شروع شی
خلق و قطار بو لگی یو سڑے بوئی چی یا اللہ زماغی بتی کرے رے، بل بوئی یا اللہ ما پسیدہ خبر کرے را، بل بوئی یا اللہ ما پسیدہ ویلی دی زماہا کے ضائع کرے رے. نو اللہ جل جلالہ بیو یو کستا یو عبادت ور کئی، چالا مونج ور کرے، چالا روجہ ور کرے، چالا نفل ور کری، بالآخر چا غلول دیر دا عبادت بے طول ختم شی، دا عبادات با ختم شی، اور دا حقوق العباد والا قطار با ولاری خلق بو یا اللہ زمون حقوق پاتی دی. نو اللہ جل جلالہ با بیا او فرمائی چی اوز دا خلقو گناہونا را اخلے پا دے سڑی باندے واچوئی، نو چاہ کے ضائع کرے دے، دا یو سڑی قتل براخلی دا دکاتا کی بے اچھئی، دا بل قتل براخلی دا دکاتا کی بے اچھئی، دا بل زناب دا دکاتا کی اچھئی، لکا سمرا دیری چی دا عباداتو والارو دمرا دیر بے دا گناہونو ادریگی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کہ اصل کے غریب دیتوائی چی حقوق العباد ضائع کری، دا خلق و حقوق والی شریعت کی دو حقوق العباد دیر لویا ہی سلام، 3/4 حصے حقوق العباد دی، 1/4 صرف نیوز روجہ اور حج وغیرہ دی. زمن فقہ مشہور کتاب ہدایہ آغا سلور جلد دا، اور پسلور جلدن کی یو جلد طہارت، نیوز روجہ، زکاة اور حج پا احکام لکلی شویدہ، باقی درے جلدہ اغا معاملات، معاشرت و حقوق العباد سر متعلق کی. دین تاسو اندازہ غستیشے کی حقوق العباد تقریباً 3/4 حصہ دا، 3/4. بہرحال اللہ دی منتا دا حقوق العباد دا ادا کولو توفیق نصیب کی. منن پا حقوق العباد کی دا طولنا نزدے اور اہم حق دا خز دا حقوق پا بارکی یو سو خبری کو. اللہ جل جلالہ فرمائی وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ، اے مسلمانانو اسلام نے چون کے اڑان دی دا خز حالت دیر کمزور ہو، معاشرے زنانا اڑو انسانیت نہ خارج کڑوا، پکور کے لکا گڑ بیزا کی ساتھی دا سے دا خز حالت ہو. قلت جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف راوڑو، اللہ جل جلالہ حکم فرمائی وعاشروہن بالمعروف، اے مسلمانانو خذو سرا معروف یعنی دنے کے سلوک کوئی، خسلوک و خگزران او خمعاشرت کوئی، خبردار زنان اوتا تکلیف مرسوئی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آیت کریمہ تشریف پخپلو اقوال و افعال سر فرمائی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی خیارکم خیارکم لنسائہم وانا خیارکم لنسائی، بہترین سرے پتاسو کی آغا سرے دے چا آغا خپلو زنانو تاخی، اور زد تاسو کی دخپلو خزو دو پارا دیر خیمام. یعنی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دخزو حقوق و نگہداشت اور حسن سلوک دمرا اہتمام کی کہ خلق توئی کہ خیارکم خیارکم لنسائہم، بہترین سر آغا دے چی خپل خزی اخپلا بی بی تیرازی، اور بیا فرمائی وانا خیارکم لنسائی، اور زد تاسو کی تولو کی خپلو خزو دو پارا غر امام. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نقل کی کہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کی استوصوا بالنساء خیرا،
اے خلقو زوتا ستاد زنانو پبارکی د بلائے او د حسن معاشرت نصیحت کہم زمان نصیحت قبول کئی. اللہ جل جلالہ عادتی کریمہ دادے چے قرآن کریم کے اللہ جل جلالہ غٹ غٹ اصول بیانئی لوئی لوئی خبری اللہ جل جلالہ لقد مانزق بارک قرآن کریم تقریباً 73 مقامات باندے حکم ورکڑے درے او یا مقامات کہ اللہ جل جلالہ دا مانزہ حکم فرمائے لے دے، لیکن دائے پر کی تفصیلات میں بھی فرمائی لی کہ نون بسنگے کئے داغ طریقہ سلام داغ رکاتن سمرگی او سمرہ سیزن سر نوز ماتی گی او کم سر نماتی گی، دا تفصیلات قرآن کریم نبی بیان کری. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تعلیمات باندی پرخیری بیا پیغمبر علیہ السلام پخپل سنت کی بیان کری. امدارنگ زکاة ہم حکم تقریباً کم و بیش امجم رضل راگلے دے، لیکن زکاة نصاب سرے چا باندی فرض کی گی، سمر فرض کی گی اور کم و کم سیزن باندی زکاة فرض دے، دا تفصیلات قرآن کریم نہیں بیان کری بلکہ پیغمبر علیہ السلام رستو بیان کری. نو بہرحال قرآن کریم عام طور باندی اصول بیانی تفصیلی جزیات نہ بیانی، لیکن دا خز او دا خاون تعلقات یو دا سے شعر ہے کہ قرآن کریم دا حاضر نازک جزوی مسائل وڑو مسائل ہم کھول کر بیان کری. دا دے وجہ دارا کہ دا خز او دا خاون تعلقات دا پورا تمدن بنیاد دے، پدے باندې د تہذیب او د تمدن عمارت ولاړ دی. کچره د خزه او د خاوند تعلقات خی دوار د یو بل حقوق ادا کوي نو د کور نظام بخښ چلیږي، او کله چې د کور نظام خی نو اولاد بخی، او چې اولاد خی نو معاشره بخښته جوړیږي او پورا معاشره عمارت پدې ولاړ دی. او کچره د خزه او د خاوند په مابین کې تعلقات خراب وي ناغین با اولاد باندې اثر پریوزی، او دا اولاد باندې اثر پر وطلو په نتیجه کې چې کم قوم تیاریږي هغه قوم به بیا خیسته قوم نه. بہرحال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی دا خزو متعلق یو حکیمانہ تشبیہ فرمائی چې خزا د پختینا پیدا شوی دا. بعض خلق دی تشریح دا کئی کہ کلا حضرت آدم علیہ السلام اللہ پیدا کو نو بیائے داغ پختینا اللہ حضرت حوار علیہ السلام پیدا کرا. لیکن بعض نور علمان دی تشریح دا کئی کہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کہ دا خز مثال دا پختے پشان دے لکا سرنگا چھ پختے کا جمالویگی، لیکن دا پختے حسن و جمال پو کوگوالی کی رے. کچری دیو شری پختے سیخسی ایکسیڈنٹ کی نو آغا ورزی دا کرلا دوبارہ دے پلستر کئی چی کا گئی کی زکا چی دا پختے حسن و جمال آغا پو کوگوالی کی رے. نامدارنگی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا خز متعلق خیستہ تشبیح و مثال ورکڑے دا سے تشبیح ملاوے دل مشکل دی. الجناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی ان ذهبت تقیمها کسرتها، کچری تو روان سے دا خزا سیخول غواری دے پختے نغول غواری نو کسرتها ما تبائی کی وَإِنِ اسْتَمْتَعْتَ بِهَا وَفِيهَا عِوَجٌ، او کچری تو فیدت اخلی نو فیدات آغستے سے پدا سے حالت کی چدی کی کوگوالی نو کدا نیرشی نو دا بخرابی، یعنی دا پختے چی سیخی نو آغا پختے نسی گنلے، پختے تا پختے حلوئی چی ترسو پورے دا کر گئی. بہرحال پدی تشبیح کے دا خز مذمت نرے بلکہ دا خز تعریف کے تعریف زکا چی بازی سیزنا دا ناری نا دا پارا صفات دی دا خزی دی پارا غا صفت نرے
اللہ جل جلالہ نارنا یو بالفطرت سرا پیدا کرے او خزا اللہ جل جلالہ یو بالفطرت سرا پیدا کرے دا اللہ جل جلالہ فرمائی ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات یقیناً ہغا کسان چاگا تہمت لگئی پاکو مومنو غافلو خزو باندے اس گورا غفلت نارے نہ سڑے چی جاہل نا خبر غافلی نو دا دہاغا دا پارا دائب خبر دا او کچری زنانا نا خبری غافلی دا دہاغی دا پارا صفت اللہ ذکر کر اجدا خبر دا چنن سبا خزی دا سڑو نڑی رضیاتی خبرداری خدا صفت نہ دے لیکن چاہوئی چیز یار اخبارات ہر سگوری اللہ جل جلالہ فرمائی ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات اہاگا کسان چاہوئی تہمت لگئی پا مومنو پک دامنو خزو باندے غافلو خزو باندے یعنی غفلت دخز دا پارا تعریف تے تعریف اگرچہ بعضی سیزنا نارنو کی صفت تے نواغا زنانو کی صفت نہ رے بعضی سیز نارنو کی عیب دے نواغا زنانو کی صفت تے بہرحال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ٹولو جگڑو جڑ رہو فرمائی کہ سڑے دے دا کوشش نہ کئی کہ خزد زما پشان سینا دنارنا پشان نشی جوڑے دے دا دوارو فطرت کے فرق دے اللہ جل جلالہ خزا جدا فطرت سرا پیدا کرے دا نری جدا فطرت سرا پیدا کرے دے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يفرق مؤمن مؤمنة ان کرہ منها خلقا رضی منها آخر رواہ مسلم نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی تاسو دیوی زنانانا بالکل یا بغض و نفرت مکوئی بلکہ آگے کے حسن و خوبی لٹوئی کچری یو عادت ستا ناخوخوی کی دیشی بل یو عادت بہاگے کی مزیدار ہوئی لا یفرق مؤمن مؤمنتا بالکل یا بغض مسطئی ان کرہ منها خلقا رضی منها آخر کچری یو خلق یو عادت ستا سنا خوخی نو بل یو عادت بضرور پاگی کی پسندیدہ ہوئی بالکل یہ مکندم کوئی آگے کی تاسو خوبیان لٹوئی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم داو خدا چی کلا دو کسان پیو زیبان دیسیگی نو داغوی بس سعاداتنا سریتا خلگی او سعاداتنا بیو بل باندی بدلگی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کہ تاسو لپکار دی چی بدو عاداتو تے توجہ نکوئی خو عادات یہ گورئی خو بیو باندی سوچ کوئی اچھی کم خیخو بیانی دی اغیر اخلے اغیر زان لمخی کوئی زکا چی دنیا کے ہر یو شید خیر و دشرنا مخلوق جوڑ دے گڑ وڑ دے دنیا کی یو شے ہندا سی نشتا چاگا خیر محضی یا دا سے شے ہوں نشتا چاگا من کل الوجود طول شروی نا اللہ جل جلالہ ہر شید خیر و دشر مجموعہ جوڑا کردام اقبال وہی نہیں ہے چیز نکمی کوئی زمانے میں نہیں ہے چیز نکمی کوئی زمانے میں کوئی برا نہیں قدرت کے کارخانے میں مطلب دارے کی کمیوں سے اللہ جل جلالہ جوڑ کرے مخپل حکمت او مشیت سر پیدا کرے کچرے غوروں کے نوہاریوں چیز کی سے حکمت او مصلحت پا نظر راضی مسڑی لپکار دی چی آغا دخزی برایانو تا نظر نکی کچرے برایانو تے نظر اکی نو خام خوابا غنا بے انصافیانے ہوں کیگی خام خوابو
اعلان کی فَإِن كَرِهْتُمُوهُنَّ فَعَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَيَجْعَلَ اللَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا. فرمائی کہ چری اغا زنانا چتا نکاح کرا گلدا ستاپ نکاح کرا کچری حقی کی او سعادات تالنا پسندی نو خبردار تتی ناپسند گے اظہار مکوا زکا فاسان تکرہو شیئا کی دلیشی چی او شیطالا بدخکاری ویجعل اللہ فیہ خیرا کثیرا. اللہ جل جلالہ پارے کی استاد پارا دیر خیر یخی دیر خیر نمانا دارا چی دا خزی خو وصف طرف تا سوچ کوا نگاہ کوا نوچے خو وصف تے گوری طالب تسلیح ملاوی گی اور دا بدسلو کے لارے بہم بندی. علامہ اشرف علی تانی رحمت اللہ علیہ دیو بزرگ واقعی لکل رام فرمائی چلی او بزرگ ایوا بی بی دیر رضیاتا جبورا او دیر رضیاتا جگڑا لوا کلبا چی کور تا بزرگ راگے نو آگے خزب خام خاصوی چاورتا ہوئی چی دا طلاقہ کا دیکی دیر بدا دتے دا ہمیشہ جب وہی اگا بزرگ ورطا ہوئی چی دیکی یو داسی صفت دے زمادے پخدے باندے قسم نیچی کدا طول نقصان انہیں پد یو صفت باندے قربان کی دا یو بہترین صفت پچیرے یا سنگاوی دی کی یو دا سے وصفتے چاگے تو وفاداری ویلیشی کچھر زبل فرض گرفتار شم او سلویخ تو 500 کالو پوری جیل کی بندمام زما یقین دے چی کور کی کم یو کنج کی نوم نو زما در اطلو پورے بال تناستی ہوئی انتظار بکئی نو دا وصف دا وفاداری کی مالا کور کی قلارہ کی بل طرف تنگوری دے وفادارت صفت دو جنام کدے باندے زطول زندگی قربان کرنے ہیچ باقی نشتا. بہرحال حکیم الامت اشرف علی تانی رحمت اللہ علیہ دام فرمائی لی دی چی زمان دا پاکستان و دا ہندوستان دے دیان زنانہ شری دا دا دنیا ہوئی اور گئے دا آگے وجہ دا بیان کرے دا چی پدو چی دا وفادارے وصف صفت پچے اخپل خاون تا بسترگ غڑی طول زندگی بد اخپل خاون پا انتظار کی تیرئی. بہرحال اس مغربی تہذیب و دا تمدن و آبال زمین پا ملک را روان دے کی دش وسیار اور دا مغربی تہذیبونو دا خزن ارور و دا وصف ہم پا استلو کرے رے اللہ دے خیرو کی. بہرحال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے کریہ منہا خلقا رضی منہا آخر کیو عادت دی ناخوخی نو ضرور ببلیو صفت پچی چاگا بدی خوخی نو تا داغی خصفاتو تا گورا چستا طرفنا حسن معاشرت او سلوک کی دیو دبت سلو کے لار بندئی. پیغمبر علیہ السلام دا خضی حقوق بیان کرتے ہوئی فرمائی کہ خبردار عن عبداللہ ابن زمات رضی اللہ تعالی عنہ انہو سمع النبی صلی اللہ علیہ وسلم یخطب ثم ذکر النساء فوعد فیہم فقال یجلد احدکم امرأته جلد العبد فلعلہ یضاجعها من آخر یومه رواہ البخاری. پیغمبر علیہ السلام عبداللہ ابن زمار رضی اللہ تعالی عنہ فرمائی تھی یوزل پیغمبر علیہ السلام خطاب فرمائلو تقریر فرمائلو بید خدو ذکر وکو اور دیر واز و نصیحت نبات فرمائی تاسو کے بعض خلق اخپلا خزا اخپلا بی بی وہی فلعلہ یضاجعوها من آخر یومه ویدا اگورا سمرا بدا خبر ادا تاسو اخپلا بی بی اخپلا رفیق حیات دو غلام پشان رہی سارا کے ہوئے وحی اور بیا دمرا شرم ندرزی چی بیا دشپی آگے اخپلے بی بی آگی کوروالا سرا کوروالے کئی اور جنسی خواہشات پورا کئی یعنی دا سمرات بد اخلاقے و دو بغیرت خبر ادا چی سر اخپلا خدا دو غلام پشان وحی
دے روایت جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم مقصد دا دے چھ دا خز وحل بد اخلاقی دا بد اخلاقی آو کچری خز و دخاون پا مابین کی تعلقات خراب شو خز کی سبد اخلاقی یا سنقصان پیدا شو نبیا دہاگی اللہ جل جلالہ دہاگی درجات بیان کری واللاتی تخافون نشوزہن فعظوہن واہجروہن فی المضاجع واضربوہن سورۃ النساء کی 34 نمبر آیت کے اللہ فرمائی آغا زنانا کہ تاسو یریگے داغوی پو نہ فرمانے باندے چیرا دا نہ فرمانا دا بدخلقی پکیرن اللہ فرمائی فائزوہن اتولنا اول درجہ دادا چی اول نہ دے وحی نا بلکہ فائزوہن اول آگے توازو نصیحتوں کا دا شریعت دا پیغمبر علیہ السلام حکونا طریقے بیان کا کچری پدے پچھوا نو بس پریدا سیدہ وقت روا کچری پدے باندے ہم خزن شواب وحجروہن فی المضاجع بیاتے بستر جدا کا بستر دا سنے چی کور ورطا پریدا نانا کوٹا کی دلنا بستر تے جدا کا گے تب تنبیہ ملاوشی اسی بھی خزی تپدے دیر زیاد دکھ رسی چی خاون کے نبستر جدا کی وحجروہن فی المضاجع بیاتنا سملستی زے کے جدائی حاصل کا کچر پدے باندے ہم پویا نشون وضربوہن دریم مدرجہ دالا چی بیائے وحل جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی وضربوہن ضربا غیر مبرح خضا وحا داسی چی دغنے پکی جوڑی نسی وہی بھئی خدا سے بے وہی چی دغنے پکی سخت وحل تکلیف ورطاو نرسی دا تنبیح وحل بھئی لکہ اولاد چی سڑے وہی معصوم نہاغل تنبیح عمر کئی خب گزار کے سڑے دہاغ خیال امساتی چی زیاد تکلیف ورطاو نرسی اندارنگی خزتا ہم جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی چی دا سے بے نوحی چی دغنے پکی کینی و تکلیف ورطاو رسی بہرحال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم متعلق حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمائی کہ پیغمبر علیہ السلام بکل کو تراتلو نو ہمیشہ بے مخ مبارک باندے خلے مبارک باندے بے خنداوا اور داد جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم سنتی کہ پیغمبر علیہ السلام پتولا زندگی کی چرتا ہم پخپلی خز باندے لاس ندے پورتا کرے داد پیغمبر سنت روزانہ وحل تکول جبے اور جگڑے داد پیغمبر علیہ السلام طریقہ ندا اور خزلہم خاخلاق پکاری انشاءاللہ رفلون کی جمعہ و بیاد خاون حقوق بیانی کی آغا بہم معلوشی نبی کریم صلی اللہ علیہ وسلم طول عمر پا خز باندے لاس ندے پورتا کرے بہرحال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع کی چاغاد پیغمبر علیہ السلام آخری خطبہ اور داورتا پتلا فرمائی چی بیاب چی دیشی چی زتاسو پدے زی چی نمی نماز پیغمبر علیہ السلام ہر آخری تقریر و خطبہ کے چن چن کر خبر فرمائی لی عن عمرو بن الاحوص الجشنی رضی اللہ تعالی عنہ انہو سمع النبی صلی اللہ علیہ وسلم فی حجۃ الوداع یقول بعد ان حمد اللہ تعالی واثنى علیہ وذکر ووعد ثم قال الا واستوصوا بالنساء خیرا فانما هن عوان عندکم ليس تملكون منهن شيئا غير ذلك إلا أن يأتين بفاحشة مبينة رواه الترمذي أو كما قال رسول الله صلى الله عليه وسلم عمرو بن الاحوص
رضی اللہ تعالی عنہ فرمائی کہ حجۃ الوداع پر موقع باندھی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اللہ حمد و ثنا نباد واض و نصیحت فرمائے بے او فرمائے کہ خبردار واستوصوا بالنساء خیرا، اے مسلمانانو اے زما امتا زتا صلا دخذ و پبارکی دا خیر نصیحت و وصیت کم زما دا وصیت و نصیحت امنی زکا چی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کہ پیغمبر علیہ السلام فرمائی فَإِنَّمَا هُنَّ عَوَانٌ عِندَكُمْ دا خز تاسو سرا مقیدی دی بندیوان دی بندیوان لکا سری سرا یو قیدی ور سرین و خزا تاسو سرا قید دا پر دی صفتی کی سڑے غورو کی چطول عمر تالا کور کے ناس کرا اور سمرا قربانی کرے را پلار پریخو رور پریخو مولانا اشرف علی تانی رحمت اللہ علیہ فرمائی کہ نادان جنہیں نہ سبق و اخلام نادانا جنہیں یوزل نکاح کی دوٹ کی ادا کی ماتا سرا نکاح کرے اگا وہی ماں قبول کرے اگا ددگو دو ٹکو دپارا تمام دنیا مور پریدی پلار پریدی ورون پریدی خین دی پریدی دیو سی دیو صرف دیو خاون سی وی تاسو لا الہ الا اللہ محمد رسول اللہ طول دا دو کلمات مو ادا کو اے سڑو تاسو دیو نشوئی کار دے چی منگم دیو شیو اللہ بارہ خضر قربانے ورکلی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی انما ہن عوان عندکم زنانا تاسو سر مقیدی دی دسری اجازت نہ بغیر رشتہ دارانو کرنی سیکلے مور پلار کرنی سیکلے دکور نہ دخاون اجازت نہ بغیر خزا کور نہ باہر نسی وطلے ہو پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی لیس تملکون منہن شیئا غیر ذالک کور کی دکنولو نہ بغیر نور حق تاسو پا خزو باندے نہ لرئی دادر نازو کا مسئلہ دا صلی اللہ علیہ وسلم پا خدمت کی حاضر شو اگد داستان دے کہ ابو ذر غفاری پس طریقہ راغلے اور سرنگ رسول خدا صلی اللہ علیہ وسلم سر ملاوش دیر پا مشکلہ دے یری دے خوف وقت ہو حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کہ دے یری تپوس کولے نشو دے یری ورطلار خودلے نشو واغتنا تپوس کولے نشو دوا درشتی تقریباً وکڑی بلا خجب او نیتے کولے شی اگل بنوکر ساتے او کا کم خزا دا پلار پکور کی خدمت کولو نوکری انہی دا پلار او دا مور خدمت خوراک خواہ کی پخولو زی جرو کولو نو اگا زنانا کوادشی قانوناً عدالتاً خوپاگے باندے ہم دکار کول دروٹے پخول پاگے ہم مستا فالبتا اخلاقاً دا آگے دا فرضی دیانتاً چاہا دلتا ان خدمت کی خباران فقاہ کرام دی کی خزا کا ہر قسم سی قانون دلارنا دا قضاء دا فیصلے دا عدالت دلارنا دا شریعت دلارنا پاگے باندے دا زیجر کول دا کپرو انزل دا روٹے پخول داور باندی نشتا فقاہ کرام لکی یأتیہا بطعام مہیعا اس صورت میں پکا پکایا کانا اللہ کر عورت کو دینا یہ شوہر کی ذمہ داری ہے ذمہ داری یأتیہا بطعام مہیعا خزل باب پورا پخرو ٹیراوڑی اور تک دے بے ضروری ور باندے نگا پیغمبر علیہ السلام فرمائی لیس تملکون منہن شیئا غیر ذالک سواد دینا چی کور کے در تناستی ہیچ قسم ضرورت ور باندی بل اجتاسو حق نہ لرئی کور کے سارا ولیسی نبارحال دا دے خبری یک طرف خبر وانوری کل دین خلق غلط نجائز پیدا والی خدش وادشی پاگے باندی دا قانون اور دا عدالت دلارنا پخول ضروری نہیں خدمت ضروری نہ رہے صرف دخاون
تابعداری او د خاون خوشحالی روٹیانی پینشی پخولے قانون دلارنا خو بل طرف نہ خاون باندې سوا د خوراک خاکنا خاون باندې دے دا حکم نہ لري چې هغه د کور نه بار پریږدي بل خواخد له اجازت نشته چې د کور نه دے بار خاون دې د مور پلار کرتلو نه هم باندې کولای شي بلکہ مور پلار هم چې ورته کور ته راځي خزتا مور پلار ورته لیدول راځي نو خاون به د هغه د پاره شریعت حد مقرر کرے ہوئی چې صرف ہفتہ کی بیو ځل راځي او ساری دی بنا بیا بزی نو معنی دار چې د قانون په خوشته کې وخت نه تیریږي یو طرف ته کده خزه باندې د پخولو او د خدمتونو ذمہ داری نشته نو بل طرف ته خاون باندې هم د خزه بار د استلو ذمہ داری نشته او ډاکټر ته د بوتلو او د علاج کولو ذمہ داری نشته خو په دې وخت نه تیریږي وخت په دې تیریږي چې خزه اخلاقاً دیانتن د خاون د کور خدمت کوي خوراک پخوي صفائی کوي کپڑے وینځي او بل طرف ته خاون ورسره خو حسن معاشرت کوي مور پلار کرے پریږي مور پلار ورته پریږي او علاج کوي نو هغه دغه التک خزه وایي چې ما باندې د خدمت حق نشته خاون ورته چې په ما د علاج حق نشته کور ته د تلو حق نشته نو بیا به زندگی تیر نشي بهرحال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی لیس تملکون منہن شیئا غیر ذالک کور کی کنولو نبغیر خزبان بل حق نلرئی فقہاء کرام تفصیل سر بیان کری یاد ساتی خزبان دے دخاون او داغد اولاد خدمت ستا چاغب دخاون اطاعت کئی او داغد اولاد پالنا بکئی دروٹے پخول نہ خاون د پارا پی واجب دی نہ د خاون اولاد د پارا پی واجب دی دا خزا اخلاقن کئی نو خزو سر ہم جا اخلاق پکار دی اگوی سر ہم سختی نہ پکار زمنگ علاقہ کی زمستاس پدی ملکونی کی اکثر جگڑے پدی راجی چھ خز تا خاون ہوئی زما پلار در نہ خفا نشی زما مور در نہ خفا نشی خز باندے یاد ساتئی خز باندې د سخر او د خواخي خدمت نشتا خز باندې د سخر او د خواخي خدمت نشتا زمنګا وطنونو کې خز خواخي دا خیال کوي سخر دا خیال کوي چې د خاوان خدمت په رستو واجب دی اول زما په واجب دی هغه نوکر غني نوکر ټول جګړې د دې جوړیږي د سخر او د خواخي خدمت کول کچری انګور د سخر او د خواخي خدمت کوي نو دا د هغه د پاره نیک بختی دا ثواب به ورته ملایږي خو ور باندې ضروری نه دي سخر او خواخي د پزور ته خدمت نه غواړي البته سخر او خواخي خدمت په خاون باندې واجب ده ځکه چې هغه زوی دی هغه باندې واجب دی چې هغه د خپل مور پلار خدمت وکړي خو خپل خزه مور پلار د پاره خدمت ته نشي مجبورولې که خزه ته مطالبه وکړي چې مال ځان له کور ځان له روزګار پکار دی نو هم خاوند د دې ذمہ دار دی چې هغه به خزه له ځان له کور جوړي او جدا کوي به د سخر او د خواخي خدمت به نه کوي بهرحال خلک وایي چې کدا خزه باندې خدمتونه دا زمون واجب دی او دا زمون ذمہ داری دی او د سخر خواخي خدمت هم ته واجب دی او ذمہ داری ده نه که کوي کنگور د سخر خواخی خدمت کئی نو پکار دے چی سخر و خواخی دا دی خدمت قدرو کی چوگورا زمان قدر پہ واجب نلے کئیے خو که کئیے نا نو پینگور باندی ضروری نلے جا دے ورسر جنگ جگری نکئی خمار ارتاولوی چی قانون خوشتے سرا عمر نتیری دی بلکہ حسن سلوک سر تیری دی چی یو طرف نا سڑے نرمی کئی اور بل طرف نا خزا نرمی کئی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی الا ان یأتین بفاحشۃ مبینات خزو باندی نور ہی حق نہ لرئی مگر کچرے خزو کھلاو بہائے ارتکاب کو داسی گناہ اکرن پیغمبر علیہ السلام اللہ جل جلالہ بحکم تشریح کی فرمائی فَإِنْ فَعَلْنَ فَاهْجُرُوهُنَّ فِي الْمَضَاجِعِ نو کلا چھ کلاو دے حیائیوں کی بیات کٹ جدا کئی وَضْرِبُوهُنَّ ضَرْبًا غَيْرَ مُبْرِحٍ پیغمبر علیہ السلام فرمائی کہ جائے اوہی
کچری د بستری په جدا کېدلو باندې پوهه نشوه نو بیا یې ووهئ خو داسې وهل چې هغه ګوري تکلیف ده وهل نه دغمې نه جوړوي فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا کچری هغوی تابعداري وکړه آغا پدی تنبیہونو باندے پویسوا غلطی پرے خدا نو بیا نور حق پہ نہ لڑئی بیا پریگ دئی بس تے بیا تر قیامت پورے تے غرون ورطا مقام بل پیغمبر علیہ السلام فرمائی کہ دخذی و حق داد الا و حقهن علیکم ان تحسنوا الیہن فی کسوتہن و طعامہن دخذو دا حق دے کہ تاسو آگوی سر احسان کرے دا آگوی کپڑوں کی خج کپڑے ہم پخاون واجبی دی و طعامہن دخذ خوراک خاک ہم پخاون واجب دے خرچے ذمہ دار دے خاون اور بلدہ خرچی کی آواز قوت لا یموت نہ دے کہ صرف دمرا خوراک والا ورکاو چی مسئولی جنا نا خوراک چی ٹیکے آگا بخذ لورکے سرنگا خلی باس چی تا اگن دے آگا سے بخذ لکے او بل د خزل بد جیب خرچه هم ورکه فراخ دل سلام زکه چې دیر سیزو اغستل داسی دی چې خزل خاون ته نشي ویلې او یا ججت محسوسي نو خزلام د جیب خرچه فراخ دل سره ورکول پکار دی دا هم د خزل حق دی چې خاون بد خپل استعداد مطابق خزل خرچه ورکوي خزل دا چې نه کوي کہ خاون دی غریبی او دے دا دولت منو خلقو پشان زندگی تے رہینا خاون دی چسمر وس دے دا وس مطابق بخاون دے خزلا کپڑے با ان کئی او خرچہ با ان ملور کئی خوراک خاک او دا جیب خرچ باولا نقد پیسے ہم ور کئی کہ اگا خزل اخپل طبیعت مطابق خرچ کی بہرحال کسادگے سرا خزب خاون سرا اخلاق اور حسن معاشرت خیال ساتھی اور خاون بچی کم دے خد سرا وہ خوش اخلاق ہے اور حسن سلوک خیال ساتھی ان معاویہ بن حیدر رضی اللہ تعالی عنہ قال قلت یا رسول اللہ ما حق الزوجت احدنا علیہ معاویہ بن حیدر رضی اللہ تعالی عنہ فرمائی کہ ما ہوئل یا رسول اللہ من باندے دخذ سحق دے قال ان تطعمها اذا طعمت وتكسوها اذا كسيت ولا تضرب الوجه ولا تقبح ولا تهجر الا في البيت رواه ابو داود وہی پیغمبر علیہ الصلوۃ والسلام کو فرمائے کلا کہ تو خوراک کئی ناگیل بخوراک ور کئی آگا سی اور تچ سنگ لباس گندی اگیل بلباس ور کئی اور بلے دا حق دے کہ خزب مخ باندے نواہی اور بل حق دارے کہ خزل بپوچھی خبری پی غرون بنکے اور بل حق دارے کہ ولا تحجر الا فی البیت بلکہ خزنا خفشی نجدائی بت نکے مگر پکور کے دننا کور کے دننا بستر بت جدا کے کور نہ بنزت نام زان بت مراور کے داسی جدائی نہ جائزہ کہ سلام کلام نہ کہے خبر ہم ورسرہ نہ کہے اور آگے دا خبر جواب ہم نہ ورکے نا داسی جدائی اور جائزہ نہ خز نہ بکور نہ نزے اور بلکہ بے حد پوری کتابوں نے لکھی لی چھ کچرے سلور نیاستو نہ کم سفر باندے خاون زی نو کہ خز نے اجازت وانا بس باچی نستا خود سلور نیاستو نہ کم سلور نیاستو پورا یا سلور نیاستو نہ زیاد سفر باندے زی نو بیا بدا خز نہ تپوس کئی دہاگی اجازت نہ بغیر نہ سکلے اگر کہا گا سفر دیر دا دیندارے اور دنے کے سفر والی نہیں حج والی نہیں عمرے تولی نہیں روان تبلیغ تولی نہیں روان خوچ دا سلور میں اس کو برابر یا آگے نہ زیاد سفر دے نو کہر سمر بابرکت سفر دے دا خز اجازت پکی ضروری ہے عن ابی حریرت رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکمل المؤمنین ایمانا احسنهم خلقا وخیارکم خیارکم لأہلہ پیغمبر علیہ السلام فرمائی کامل ایمان والا مومن غزی شداغ اخلاق ہوئی بہترین اخلاق سرا خد سرا ہوئی طول خلق سرا بہترین اخلاق سرا پسکی بھی کچھ گو یعنی
وخياركم خياركم لأهله اور بہترین سڑے آگا دے چخپلی خزی دپارا بہترین خزت خوشالوی کچرے خزی دپارا بہترین خزت خوشالوی ندا سی سڑے کا خلق تدیر زان خسڑے کئی دا اللہ و دا رسول پنیز باندے دا خسڑے نرے عن ایاس بن عبداللہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تضربوا اماء اللہ فجاء عمر الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال ان النساء على ازواجهم رواہ ابو داود. ایاس بن عبداللہ رضی اللہ تعالی عنہ فرمائی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم حکم فرمائے لو لا تضربوا اماء اللہ خبردار دا اللہ جل جلالہ منز مواہی زنانہ و متعلق جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے لا تضربوا اماء اللہ اللہ کی بندیوں کو مارو نہیں یعنی خز مواہی دا خز وحل خبر نظام مسلم روایت کی تیسوینی پیغمبر علیہ السلام فرمائی شرم دل ندروی کہ ورزی وحی دستے بیا خواہش ورسر پورا کئی کاخوڑی رد بے غیرت ہے خبر آگا بہرحال پیغمبر علیہ السلام حکم فرمائے لو چھ خز مواہی مجھے پیغمبر علیہ السلام فرمائے لو مجھے صحابہ کرامو شرط داغا حکم خلاف کول صحابہ کرامو دا خز وحل پر خودل نبیا خزی لگی زیادی زڑا ورشی دختل حد نا زیاد تجاوزی سے روکو یہ خو دا ناز خبری ناز خو خزی دا پارا خاون سر جائز دے لیکن عائشہ رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ السلام سر دا ناز عادت مبارک کی پیغمبر علیہ السلام ناز تے بیانی پختل مادن کی گپ لگئی پیغمبر علیہ السلام سر گپ لگئی اور عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دا سودا رضی اللہ تعالیٰ عنہا پا مخ باندی حلوہ سلئی اور بیا سودا رضی اللہ تعالیٰ عنہا پاس دا عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دا اولیوا پیغمبر علیہ السلام اور تعالیٰ سنو کی اولیوا دا عائشہ مخ باندی حلوہ سلئی والا دا خو جائز دی محبت مینا اور دا ناز اور دا مینی والا ناز کو جائز دے خصوصیات تجاوز بخد شروع کریں نہ فرمائی فجاء عمر الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر فاروق پیغمبر علیہ السلام تراغے ورطا یا رسول اللہ ذعرن النساء على ازواجهن یا رسول اللہ خذب من باندے ازمارے سے ازمارے داہتا من باندے وحل بن کری نو خذب من باندے سیر مزر جوڑے سے نفرخص فی ضربهن پیغمبر علیہ السلام ورلہ اجازت ورکا چی خان لگے وٹا پاوئی چی دی تجاوز شروع کو نبیا سارو لگ تجاوزوں کو سخت دے وحدی نبیا زنانات جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم کو تراغلی وہی شکایت خواندان متعلق کو فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لقد اطاف بآل محمد نساء كثير يسكون ازواجهن ليس اولئك بخياركم پیغمبر علیہ السلام فرمائی کہ اے خلقو جزاد پیغمبر علیہ السلام کوتا بچیو تاخ زنانا رغلی دیر رغلی زماد بیانو تے شکایت کرے دے کہ پیغمبر علیہ السلام خواندانو تا دواہلو اجازت ور کرے دے منگا خواندانو لیر وحلیو پیغمبر علیہ السلام اعلان کی لیس اولائک بخیارکم چاچے خزا واہل دا خکار ندے کرے اگا خسڑے ندے یعنی دا خزا واہل خکار ندے پیغمبر علیہ السلام فرمائی الدنیا متاع وخیر متاعها المرأة الصالحة دنیا طول دفیدی زیدے خود بہترین سے پچی خزا نو خزا پا دنیا کی بہترین سے بے اغسر اخلاق پکار دی خزا من تروٹے پخی او خزو باندی دا لازم دی سی دا اولاد دا سوڑی دا اولاد خدمت بکی یعنی دا اغت تربیت بکی اور روٹے پخی زیر صفا کئی
وہ بل طرف تا ورطا خاون مور پلار کرے پریدی